نشوفوا درس آخر في لا غرامير اللي هو providing that ولا as long as. نقدروا نقولوا providing that ولا provided that. c'est la même chose. وش معناتها هاد الروابط؟ المعنى تاعهم هو غير si seulement، غير إذا داخله في الشرط c'est une condition. القاعدة تاعها كيفاش راح تكون في الجملة باش نربطوا زوج جمل باستعمال providing that ولا as long as ولا provided that. راح نبداو بها، نقدروا نحطوها au début providing that ولا as long as plus le sujet plus le présent simple. هنايا la condition. نقولوا مثلا غير إذا تجيب لي هاد الشيء راح نجي معك. providing that you bring me، تجيب لي شيء، you bring me that thing، النتيجة راح تكون au futur I will come with you. اوكي so هنايا راح هذه providing that as long as داخلة في الشرط. la même chose هنا as long as you bring me something I will come with you. كي نحطوها في الوسط راح نبداو بالنتيجة ثم بالشرط. راح نقولوا I will come with you، I will au futur راح نجي معك si seulement providing that ou bien as long as c'est le même sens. as long as you bring me that thing، جيب لي هذاك الشيء. donc elle est très simple، c'est très simple. لازم تشوفوا برك باللي الشرط يكون au présent simple et النتيجة تاع الشرط هذيك راح تكون au futur. عندنا هنا exercice اللي راح نستعملوا فيه providing that ou bien as long as. قالوا لنا combine the following sentences using the proposed link words. راح نستعملوا هاد الروابط. A. money laundering will be reduced. غسيل الأموال راح ينقص. Banks will inform the authorities about any large cash deposit. البنوك راح تقول للدولة عن أي وضع للمال غير شرعي في البنوك بيان سور. هنايا كيفاش راح نديروها؟ لازم نفهموا المعنى تاع الجملة باش نربطوا بهذا الروابط. عطاونا هنايا future وهنا future من القاعدة نا واش راهي تقول مع providing that الشرط راح يكون au présent et النتيجة راح تكون au futur. هنا وشنو هو الشرط؟ الشرط أنه لازم البنوك تخبر الدولة على راهم يحطوا النقود في البنوك بطريقة غير شرعية. دونك كي يطبق هذا الشرط وشنو هي النتيجة؟ غسيل الأموال راح ينقص. نديروها نبداو بها providing that بشرط وشنو si seulement البنوك banks le verbe أو هنا inform راهو au futur بس حنا نرجعه au présent. banks راهو au pluriel، حنا قلنا au présent she he it معاهم نزيدو le verbe le s. مي هنا عندنا banks pluriel they donc au présent يقعد inform. providing that banks inform the authorities البنوك تخبر الدولة أو الحكومة about any large cash deposit. هذه كان نكتبوها كوما توجور كيما مع though although كي نبداو بهم توجور الفاصلة ما نساوهاش. النتيجة money laundering غسيل الأموال، النتيجة تكون au futur will be reduced. دونك تقعد هي. شوفوا الجملة الثانية companies will reduce the prices of their brands. الشركات راح ينقصوا ولا يقلصوا من السعر تاع الماركات تاعهم. people will stop buying counterfeit products. الناس راح تحبس تشري السلع المقلدة. هنا عطاونا as long as اللي معناتها si seulement غير إذا. نبداو بها ولا نديروها au milieu؟ نديروها هنايا as long as.
كي نحطو as long as au milieu ما حاش نسحقو الفاصلة بين الجملة والجملة. اوكي سو هنايا الشرط وشنو هو؟ الشرط انه الشركات ينقصوا للاسعار تاع المواد ديالهم ولا السلع ديالهم باش الناس يحبسوا يشروا السلع المغشوشه. الشرط يجي مع as long as الشرط والنتيجه تجي وحدها. دونك الشرط دايما يجي تابع لهذا الروابط. people وش راح يديروا الناس؟ راح يحبسوا يشروا will النتيجة au futur will stop buying counterfeit products ما نديروش فاصلة as long as غير إذا شركات companies حنا عطاوهالنا au futur حنا نرجعوها bien sûr au présent as long as companies reduce هنايا companies راه الجمع والجمع le verbe يقعد هو reduce the prices of their brands. Donc vous voyez هنايا بلي هاد la leçon elle est très très simple. الشرط يمشي معه le présent والنتيجة تمشي معه le futur. نقدر نحطوه au début ونقدر نحطوها au milieu.